سفیر بھائی کوشش کری رہے نا۔ سفیر بھائی ہن ہی گئے سے روڈا پر جی جائی تے جڑا نا۔ اصل وچ جڑا پریشر ہے بوانا جی، بندے فٹافٹ پہنچی۔ اس نے کوئی شک نہیں پاپے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اس ذات نے ناں نال جڑا دلاں نے راز بخوبی جاننا آ۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی کشمیری ولاگر حاضر ہے ایک نیا اور خوبصورت جہا ولاگ کنی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر تے میزبان محمد عرفان، سفیر احمد، اسرار یعقوب۔ ایک اور خوبصورت جہے ولاگ نا آغاز ہوئی گیا تھا۔ اج نا ولاگ بھی حسب روایت پچھلے چند ولاگاں نی طرح اساں کی کوئی پتہ نہیں ہے کہ کیا ہوسی ہے، کیونکہ اساں آپوں جڑا نی بڑا جلدی جلدی جڑا نی ایک دوئے کی آلا ماری، مطلب میسج کری تے کٹھے ہوئے ہیں۔ ٹائم اس ویلے ہوئی گیا تقریباً مشاکا 3:30 بجے نا۔ 4 ہوئی گئے۔ 4 ہوئی گئے۔ اساں کول ٹائم تھوڑا جہا رہنا کیونکہ اج کل تساں پتہ سردیاں ہی آں، ٹائم تھوڑا پیچھے آئی گیا، نہیرا ذرا جلدی پئی جانا آ۔ سکولوں چھٹی نی ٹائمنگ بھی ہن سردیاں وچ اگے لگی جانی ہے، 2، 2:30 پر جانی ٹھی ہے۔ دسمبر 22 تک جڑا نا دن کٹنا ہی پیا۔ یعنی کہ آخی سکنے کہ جنوری نے مہینے تک اسیں پرابلم کریٹ ہونی ہے۔ ہاں، ظاہر ہے، اس بعد دن پھر لمبے ہونا شروع۔ معاملات ٹھیک ہو جانے۔ بالکل۔ چلو خیر ہے، 3 مہینے ہی ہونے۔ ہاں، بالکل۔ نکلی جاسن۔ انشاءاللہ نکلی جاسن، اللہ خیر کرے۔ تے اج ویسے ایک گل ہے، اساں ٹیچر ہیں ماشاءاللہ ترے۔ تے ایک اج کل اساں، تساں پتہ سوشل میڈیا پر ایک بڑے ہی چیزاں چلنیاں پیاں جی، فلاں ٹیچر فلانے بچے کی ماری اڑیا۔ ایک چیز ہے یا کہ کوئی بھی استاد ہے، بچے نا دشمن نہیں ہونا بیسیکلی۔ بالکل۔ ٹھیک ہے، ہمیشہ جو بھی ہونا اس نے بچے نے بھلے واسطے کیتا جانا ہے۔ تے بعض اوقات اے ہونا کہ گل اتنی ہونی نہیں جتنی سوشل میڈیا پر ہائی لائٹ ہوئی جانی ہے۔ جڑے والدین چاہنے ساڑے بچے پڑھن، ہاں۔ او اے چیز نہیں ٹوک ٹوک کرنے۔ اے جڑا خاص کری جڑا سوشل میڈیا پر آنے نا جی ٹیچر تشدد کیتا آ، اے ذاتی جا انہاں تساں نی اختلافات نی بنا پر ہونا آ۔ بالکل۔ ٹھیک ہے، دنیا وچ واحد دو ایسیاں ہستیاں ہیاں جڑیاں مطلب ہے کہ تکنیاں کہ بندہ اگے جائے، ایک والدین، دوا استاد۔ استاد۔ ٹھیک ہے، والدین جڑے حقیقی والدین ہونے، انہاں نی کوشش ہونی کہ ساڑا بچہ اگے جائے، اور استاد نی خواہش ہونی کہ جڑا ساڑا سٹوڈنٹ ہے، او پڑھ تے اگے جائے۔ تے ظاہر ہے جڑا او باسی کہ میں فلانے استاد کولوں پڑھی آیا ہاں۔ بالکل۔ یا استاد نام نہ سانوں سی، استاد کی فخر ہوسی جی فلانا میں پڑھایا تے اتھا پہنچیا ہے۔ یہ گل ہے۔ استاد تے والدین دوئے واحد رشتے جڑے ہر ممکن کوشش کرنے کہ بچہ جڑا نا او ترقی کرے۔ بالکل۔ تے سو جا اے جڑے اس طرح نے معاملات ہونے، اے نہ سوچو کہ بچے دا استاد نا معاملہ آ، اے اکثر جا انہاں کوئی ذاتی معاملات ہونے جس نی وجہ تو ہوئے ہوئے۔ اے ساڑے بھیناں بھرا انگلینڈ تو خاص کر اساں کی تکنے آں نا، تساں کی پتہ ہوسی کہ اساں نا وی زمانہ اتنا پرانا کونی آ، لیکن تساں نے زمانے خاص کر ایہہ ہوسی کہ جے اللہ نہ کرے کوئی ایہہ جی گل ہوئی کہ سکول کالج یا بچے کی سبق نہ وی اچھے، تے تساں گھر کوشش کرنے سے ہو کہ ماسٹر کدرے امی ابے کی نہ لبھی جان، یا کہ ماسٹر بائی اٹھسن، تے پھر امی ابے جڑا حل کرنا نا، او ماسٹراں سوں وی زیادہ ہوسی ہے۔ بالکل ہے۔ تے ہن تے او نظام آئی گیا کہ خالی بندہ دب دئی اوڑے، تے پھر دوئے دن کیا ہونا، او تساں سارے بہتر جاننے ہو۔ اگلی جڑی گل، فار ایگزامپل، تساں ٹیچر نہیں نہ پوچھنا نا، او آخنا جی اج کل کنٹرول ہی، استاد کول کنٹرول ہی کوئی نہیں۔ ٹھیک ہے، استاد بچے اج نہ کسے نی جائے نہ تعظیم نہیں کرنے۔ بالکل۔ ٹھیک ہے، کسے نی عزت نہیں کرنے۔ کس طرح کراں گے اگر استاد کول ساری اتھارٹی ہے؟ والدین ہے، والدین وی، خاص کر جڑا ساڑا یورپین کنٹریاں انہاں جے ہونا ہے کہ اگر والدین بچے کی نہیں پوچھ پال کرنے تاں پھر کچھ ایک وقت ایسا اچھنا کہ بچے پھر والدین کی گلاں جواب اگوں دین پینے ہیں۔ تو یہ ہے کہ استاد نا وی اسے طرح ہونا ہے، اگر استاد کی تساں کچھ کنٹرول نہ دیسو بچے پر تاں پھر بچہ جڑا نہیں استاد کی کچھ سمجھنا ہی نہیں۔ یہ گل ہے، اچھی پالیسی ہے، اس نے اساں گورنمنٹ کی سراہنے ہاں کہ مار نہیں پیار، پیار نال پڑھانا، واقعی پیار نال چاہیے بچیاں کی۔ لیکن کیا ہونا کہ کچھ وجوہات نی بنا پر بعض اوقات بچے کی تھوڑی بہت سزا دینی پینی ہے۔ عام گھراں نی روٹین تکی نا، بچہ اگر شرارتاں کرنا، پہلے اس کی کوشش ہونی بندے نی کہ سمجھاں آرام سکون، جسلے او سمجھنا نہیں، پھر ظاہری گل ہے کوئی گھروں ماں ہے، پیو ہے، کوئی بھی ہے، بھیناں بھرا جو ہلکا پھلکا ہونا کہ کم از کم بچے کی تھوڑا خوف پیا رہے۔ تے اے نہ آخیا کرو کہ ٹیچر ماریا، خالی آخیا کرو کہ ٹیچر بچے نی اصلاح نی کوشش کیتی ہے۔ ہاں، تے باقی ہے کہ تشدد کیتا۔ تشدد کیاں کہ اے کوئی ہور جڑا نہیں، کنسپٹ کچھ ہور جانا ہے۔ تے باقی ہن جلے آں اگے۔ کیا ہویا؟ ہور صورت حال تکی کنو۔ ادھر وی کار کھلائی جانا، یار، ادھر وی کار جانا۔ چلو، اس سائیڈ پر۔ دو بندے ہو، ایک ہی گڈی کی چاہو تے میں نا سیٹ اپ۔ اچھا، میں بہت گڈی چانے والے نظام ہونا، او کون اتھے ڈڈیال وچ؟ او چانے ہونے نا۔ لفٹر، لفٹر۔ ہن اے کیا بھائی؟ اے؟ آرڈر دیو۔ وقت یہ ہے کہ پیچھے ٹریفک ماشاءاللہ بڑی لمبی تعداد دی ٹریفک جام۔ نکی جی غلطی پچھے کتنا بڑا ہے نا ٹریفک جام ہو۔ یہ گل ہے۔ سو یہ ہے کہ صبر ہن جمیل ہن۔ ہن تکنا میں پاپا جڑا وی ہے کوئی کرے۔ غلط پارکنگ نہیں کرنی۔ نکی جی غلطی بڑا خمیازہ کریٹ کری سکتی۔ یہ گل ہے۔ ہن چلو بھائی ہور ایسن۔ وعلیکم السلام۔ بابے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سفیر بھائی کوشش کری رہے نا۔ اے پاپا آئی گئے، ماشاءاللہ۔ چلو شکر ہے آئی گئے۔ سفیر بھائی ہن ہی گئے سے روڈا پر جی جائی تے جڑا نا۔ اصل وچ جڑا پریشر ہے بوانا جی، بندے فٹافٹ پہنچی۔ اس نے کوئی شک نہیں پاپے نا، یہ گل ہے۔ پاپے مہربانی جڑے سن۔ مہربانی پاپے جی، اتنا لوکاں وقت۔ لائن دیکھو کتنی لمبی ہے۔ او دیکھو ہاں۔ پاپے نا کی، اج عرفان پاپے نا کی اساں جڑا نا کوئی کوشش کری تے قائل کیتا یار کہ اساں کی A1 سموسہ چاٹ کھلاؤ۔ السلام علیکم پاپے، کیا حال ہے پاپے؟ ٹھیک ہو؟ سناؤ، صحت طبیعت؟ پاپے تساں بھی ٹھیک ہو؟ او بسم اللہ، تساں آئے ہو؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاٹ کھوالسو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چاٹ کھوال۔ پیسے تو دیڑے کھوالی میں۔ چاٹ کھلانے تے آئے سے، اللہ بندہ کس طرح بھیجیا؟ ماشاءاللہ۔ اللہ۔ اے، کون کھوالسی؟ جڑا بندہ آیا ہن۔ آئے تو سارے ہی آئے را۔ ہاں، اے تو کوئی نہ کرو گواہ ہے، ماڑے کول کوئی فون تکیا نہیں، کوئی اس طرح نا بندہ ہویا یوٹیوبر ہے، تے سارے بندے کھایا ہے۔ فوکس کس نے میرا پاپے؟ اللہ پاپے ہو۔ کس نا رائٹ بننا ہے، ذرا یہ تساں پائی۔ ذرا جس نا چینل ہے، وہی کھلانا ہے۔ ہاں، اینک تکو حالی۔ اینک۔ اتھوں ہی پتہ لگی جانا۔ ٹماٹر شماٹر پائی رکھ لے۔ ڈڈیال نی سب تو مشہور سموسہ چاٹ۔ A1۔ A1 سموسہ چاٹ۔ اے جیڑھا میں کالج پڑھنا سا، اس ویلے میں اتھوں کھانا ہونا۔ ہن تے 6 سال ہوئی گئے پڑھانے آں، پر اتنا پہلے نہیں گل۔ ہاں۔ نہ، ہن ظاہر ہے کیمرے پر سلا تو زیادہ بس نہ بابا، اساں آخنے جے پے آں۔ ویسے ساڑے بھائی تو بغیر بھی اتھے بہت عوام اچھنی نے۔ یہ گل ہے، کوئی شک نہیں آ رہی۔ ماشاءاللہ۔ واہ۔ بابے، اس نا راز کیا؟ کس نا راز ہے؟ سب تو زیادہ مشہور ہے۔ A1 جے لکھا ہوا۔ A1، نہ ہی تو پتہ لگنا A1۔ میں ذائقے نے پوچھنا پیا نا۔ میں ذائقہ ہے کوئی 2.5، 3 سالاں بعد ہن چکھنا، پتہ نہیں اوہا جا رہیا یا نہ، نہ، اے وقت نے نال نال تبدیلی آئی گئی۔ ذائقہ انشاءاللہ اوہی۔ اوہا ہوسی۔ ٹھیک ہوئی گیا۔ زبردست چاٹ تیار ہوئی گئی، ہن اس تو بعد اساں نکلنے آں۔ او بھائی ہور نسی گئے جی۔ دئی جانا یار، دئی جانا ادھر۔ نیمبو دو دو رکھانے سے او۔ شروع ہی کون آیا سا اتھے؟ اساں تاں پاپے نا حال احوال پچھنا ہے، تساں چی ہے چاٹ بھی آنا جی۔ چلو پیک ہوئی گیا، ہن تکنے آں جیڑھا بھی۔ ساڑے پاپا فائنانس منسٹر۔ چلو جی، دیو تساں جی، اس تو بعد جلاں پھر اگے۔ ڈڈیال نے شور شرابے تو نکلی تے ہن آئی گئے آں ایسی جگہ پر جیڑھی ہے تے ڈڈیال وچ ہی، لیکن ایک شور شرابہ اتھا بالکل کوئی نہیں ہے۔ تے سورج ڈوبنا پیا روزانہ نی طرح۔ جی؟ سورج صاحب۔ تے اے جیڑھی جگہ ہے، اس نے تساں کی اندازہ تو ہوئی گیا سی کافی بھیناں بھراں کی کہ کیڑی جگہ ہی ہے۔ ہاں، جیڑھی تکنے رہنے اکثر۔ اس کی آخنے ویو پوائنٹ یا اے ویو پوائنٹ ہے آخنے۔ ہاں، ویو پوائنٹ ہے۔ دوا پوائنٹ کیڑا آ؟ دوئی ٹینکی ہے۔ ایک لور پوائنٹ بھی ہے نا؟ یہ ہے لور۔ یہ ہے، وہ بنا سا ویو پوائنٹ تے لور پوائنٹ۔ تو ہے کہ ماشاءاللہ۔ ساری دسنی جناب، پوری ڈڈیال۔ ہاں، لیکن اج کل یہ ہے کہ تھوڑا دھند نا راج ہے، اس نی وجہ تو۔ کچھ دھند تے کچھ دھواں۔ دھواں بھی؟ ہاں۔ اے لوکاں جیڑھا نی دھندا شندا، دھندا ہونا ہے، دھواں شواں لائی نا۔ اے پتہ نہیں، سانے نا گند بڑا ہوندی سی لایا جائے نا۔ سیزن کھانا ختم ہوتا نا۔ یہ گل ہے، باقی عرفان صاحب نے سرا پر مچھر۔ نہ جی۔ مچھر، پتہ نہیں بھونڈیاں ہی ہیں یا کیا۔ پئی گیاں تے اساں آندا، اوئے ہوئے ہوئے۔ اے تے لگنا اتھے کوئی راتی وی کوئی بہنا رہنا۔ جگہ ایسی ہے نا۔ جی؟ نہ، راتی نہیں بہنے لگنے کہ اس ٹائم اٹھی کے نہیں بندے۔ یہ گل ہے، مونگ پھلی۔ چلو اساں وی اسے جیڑھا اساں مونگ پھلی آنساں انشاءاللہ۔ اے کھولو، کھولو۔ کھولو، ہن چیک کرو کہ کی اجا بنایا نے، کیاں کہ کافی عرصہ ہوئی گیا سا A1 سموسہ چاٹ کونی کھادی سی۔ اے بابے کھادی سی۔ جی، کلیاں کوئی کھائی گئے ہو نا۔ پانی نی بوتل پائی رہا نال دئی لولی۔ چمچہ دتیاں نے کونی؟ اے انہاں گپاں گپاں یاد ہی نہ رہی پے نے۔ آپے ہوئی سکنا۔ اپنے چمچے دینا ماتے۔ جی۔ چلو، ہن کھولو ذرا، اک بھیناں بھراں کی لک دساں تے باقی پھر کم اساں آپوں کراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عرفان صاحب آنے سے میں کھان نہیں ہونی تے میں کونی اساں دو تھے ہیں۔ نہ، نہ، کھائی گئے، اساں کھائی گئے۔ عرفان صاحب جناب نہ وی کھان دا کیا مسئلہ ہے؟ دیکھو نیمبو نچوڑنے پہ کھانے نہیں ہیں۔ نیمبو میں ویسے نہیں چھوڑنا۔ نچوڑی تے دئی اوڑو، ادھر بھی دئی اوڑو سا نیمبو نچوڑی تے۔ باقی چلو جی ہن اس کی کھانے آں تے نال ویو انجوائے کرنے آں۔ برو چاٹ اساں کھادا تے یقین کرو اتنا مزہ آیا کہ پیٹ فل ہوئی گیا۔ برکت یعنی اتنی ہوئی ہے کہ ماڑا پیٹ فل۔ انہاں دوواں دا ڈبہ مکائی اوڑیا۔ میں چھوڑی نا جی۔ جی؟ یہ میں چھوڑی نا۔ تساں چھوڑنے نہ ہونے تو جیکٹ نے بٹن نہ کھولنے ہو۔ ہن بٹن۔ اصل وچ گرمی لگی۔ گرمی لگنی نا۔ بندہ پیٹ بھری کھائے تو پھر وہ ہضم ہونا شروع کرنا، میٹابولزم جلا ورک کرنا، پھر ہیٹ پیدا ہونی۔ پھر بندے ویسے اکثر کیا سی، خاص کر مرچاں والی چیز کھاؤ نا تو بندے کی پسینہ اچھنا شروع۔ بھاویں سردی ہے کہ نہ۔ میں بھی اس بارے ہن وہ مرچاں والی چیز سی نا، اس بارے وہ میٹابولزم۔ یہ ویسے مرچاں سب ہوئیاں کون سی اتنیاں۔ ہاں، تھوڑی بہت ہی تو ہے سی۔ تساں دسو جی، کیسی سی چاٹ؟ الحمدللہ۔ واقعی اے ون سی؟ واقعی۔ تساں کی ویسے ہی پتہ لگی گیا سی کہ نہیرا پئی گیا۔ میں دسی بھی رہا تھوڑی دیر پہلے۔ یہ گل ہے، کیونکہ اساں نے منہ ہن جڑا نہیں سوہے ہونا شروع ہوئی گئے، اے اس وجہ تو آ کہ ادھروں دے لگنا پیا، جڑا ڈبی گیا۔ یہ گل ہے۔ اس نے ایک تھوڑی دسی ہونا، اے۔ کدے کدے بلکہ اج بھی لگنا جلا دیں کہ وہ گریں کہنے ہونے، گریاں۔ گریاں۔ گریاں لگنا تو بولے تھوڑی جی لکنے۔ او نہیں۔ اے پتہ ہے کیا پرانے آخنے ہونے سے؟ تساں دور کھلتے، اساں پوری گل نہیں بجھی نا۔ بانے نا مقصد ایسا کہ اوہ جی لک ہی اے نہیں آ کہ گریاں لگا ہوا۔ نہیں، او آخنے ہونے سے چڑھائی اگ لگی ہوئی۔ یہ گل ہے۔ تے او والا کوئی سسٹم آ، اس وجہ سے تھوڑے منہ اساں نے سوہے سوہے دسنے ہیں۔ پورے ڈڈیال وچ کچھ کچھ لائٹاں روشن ہوئی گیاں۔ اگر ہور 15 منٹ اتھا رکاں تاں پھر سارا روشن۔ پھر صحیح پتہ لگسی ہے۔ کہنے روشنیاں جڑا نہیں، او اتھا بھی بہوں ہیاں۔ ویسے روشنیاں نا شہر آخیا جانا۔ روشنیاں نا شہر کراچی؟ کراچی۔ کراچی۔ سو ساڑا ڈڈیال بھی روشنیاں نا شہر ہے جی، اساں ادھا گھنٹہ اور اتھا کھلاں تے۔ لیکن ہے کہ جے کھلتے ہیں تاں پھر اگلی کہانی جڑی ہے۔ بڑا نا جی، شہر نکا۔ چلو۔ ساڑے پاپے عرفان بہت تاولے ہوئے باہر گھرا دے جانے تے۔ ترے دفعہ اتھوں مڑی دا ہے۔ نسو نس لگے ہوئے اگے۔ کیا وجہ؟ بڑی جلدی ہے۔ یار بابا، تھوڑی دیر بیان تہاڑا سا پہلے جلو گھر آلے پاسے۔ میں کہڑا آخیا بابے گھراں جلنے آلے پاسے؟ بابے میں آخیا کوئی اج گل آخی ہے؟ کیا پتا جی، میں تو کال آئی سی، میں کال آیا بزی ہاں، میں تو اتھا آرام نال بیٹھا، کال سنن واسطے۔ تو کدوں نے الزام لانے شروع کر دتے؟ استغفر اللہ، بابے، بڑا افسوس ہے، بڑا افسوس۔ باقی چلو کیا ہوئی سکنا، ہن تکنے آں، گھر تے جانا ہے، عرفان صاحب کی جانے جلدی ہے۔ ہاں۔ ہے نا؟ تک انہاں اگے جلدی ہے، نہیں تے آخنا بہی جاؤ۔ ہاں، یہ گل ہے بابے۔ مقصد کوئی نہ۔ چلو جی، باقی ویڈیو نی کرنے آں اینڈنگ۔ سو اج نی ویڈیو اساں نی جڑی ہے نا، ہے شارٹ جی سی، مین اس نے پیغام جانا جڑا دئی اوڑا، ویسے تے سمجھنے والے سمجھی گئے ہوسن کہ اے ہے کہ جڑے خاص کر تساں بندے اتھے اچھنے ہو، اتھے نے مقامی بھی ٹریفک نا تھوڑا جہا، ویسے ہی اساں ڈڈیال بڑا تنگ جایا۔ ایک چیز گلیاں میں، ایک چیز میں ایڈ کرساں، جڑے خاص کری انگلینڈ تو بھین بھرا اچھنے، او بڑے رول نے پابند ہونے، کیونکہ اتھے ذرا رول فالو کرنے۔ اتھے نہیں فالو کرنے۔ اتھے اچھے رول فالو نہیں کرنے۔ او آنے جیسا دیس تے ویسا بھیس۔ تے او انہاں کی پتہ ہونا کہ اتھے کونی رولز نا کوئی اتنا سسٹم نہیں ہے اس مارے۔ سو اے کہ رولز نا تساں کھلائی جاؤ، تساں کوئی ٹریفک والا نہیں پوچھنا، لیکن اوور آل عوام جڑی ہے او تھوڑی مشکلات جس طرح اج تک آیا۔ یہ گل ہے۔ سو کوشش کرو اتھے نے تے اتھے نے سارے کہ ٹریفک رولز نی پابندی، رولز تے تھے کونی پابندی کیا کرسو، لیکن آپ جڑی تساں کی بہتر لگنا نا کوئی پارکنگ ایسی جگہ کرو کہ جتھے باقی ٹریفک متاثر نہ ہوئے۔ ویڈیو نی کرنے اینڈنگ، انشاءاللہ نیکسٹ ویڈیو میں سو آپ نے تے اپنے پیارے بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔